جہاں میں تا بقیامت ہے کربلا، سادات کربلا کی امانت ہے کربلا، دنیا کے ہر غریب کی عزت ہے کربلا۔ جنت ما کربلا، روح عزا کربلا۔ جنت ما کربلا، روح عزا کربلا۔ نور خدا کربلا، باب دعا کربلا۔ نور خدا کربلا، باب دعا کربلا۔ خاک شفا کربلا، غم کی دوا کربلا، جنت ما کربلا۔ خاک شفا کربلا، غم کی دوا کربلا، جنت ما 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 کربلا۔ کربلا خون محمد سے سجی ہے، کربلا عشق حسین ابن علی ہے۔ تیری زمین و اللہ، تیری زمین و اللہ، تیری زمین و اللہ، تیری زمین و اللہ۔ کربلا، کربلا، ماشاءاللہ۔ کربلا، کربلا، ماشاءاللہ۔ تو رہے گی سدا انشاءاللہ۔ تو رہے گی سدا انشاءاللہ، تو رہے گی سدا انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کربلا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کربلا۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، بارئ الخلائق أجمعين، ثم الصلاة والسلام والتحية والإكرام على رسوله وحبيبه خير الأنبياء أبي القاسم المصطفى محمد. وعلى آله الأئمة المعصومين الغر الميامين، سيما بقية الله في الأراضين، روحي وأرواح العالمين لتراب قدمه الفداء. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم كتابه المجيد وقوله الحق وهو أصدق الصادقين. بسم الله الرحمن الرحيم. بقية الله خير لكم إن كنتم مؤمنين. عزیزان گرامی، جوانان عزیز، اگر د اذهان شریف باشه، گفتگو درباره راه اصلی تیر شدن از سختی‌ها و راه اصلی رسیدن به بالاترین لذت زندگی که امو لذت بندگی باشه جاری بوده. مو د ازی نتیجه رسیدیم که اگر مو ای راه را پیدا کنیم و به تمام وجود شی را قبول کنیم، ای راه هم می‌تنه انسان را از سختی‌های زندگی تیر کنه و هم می‌تنه د بالاترین لذت‌ها انسان را برسانه. د طرف لذت‌ها، د طرف سختی‌ها دو مطلب بوده. یکی که ای راه سختی‌های فالتو فالتو را ختم مونه از منی زندگی، سختی‌های بیجا، سختی‌هایی که باید نباشه منی زندگی، اونا را ختم مونه. و قد سختی‌های مفید، سختی‌های مثبت را مو را یاد میده که چی رنگ اونا را فیس کنی و یا حتی د استقبال از ای رنگ سختی‌ها بوری. د طرف لذت‌ها هم مو را چیکار مونه؟ د بالاترین لذت‌ها می‌رسنده. موگه د ازی لذت‌های کم قانع نباش، تو باید نهایت لذت را از زندگی خو ببری، د ازینا قانع نشو. امزو بعد ما گفتیم که او راه‌های فرعی، راه‌های که خوب خوب استن به ظاهر و واقعاً ای راها خوب استن. مو نموگیم اینا بد راهایه، مو روزای اول گفتیم، روایتای شی ره خودون مو خواندیم. اما ای راهای که خوب خوب استن یا حتی خود خوب بودن، اینها انسان را به جایی نمیرسندن. اینها اگر راه اصلی نباشه، انسان را ای بسا به طرف جهنم و دوزخ ببره. نه، اینها نیه. و حتی گفتیم خوب بودن تنها هم نمیتنه ای کشش را داشته باشه و ای کارا را برای انسان کنه، بلکه او راه اصلی که انسان را از منی زندگی شی سختی های فالتو را ختم مونه و انسان د استقبال سختی های مفید و مشکلات و بلاهای مفید موره و انسان را د اوج لذت میرسندن، او چی بود؟ اطاعت از دستور. کمان گوش کنه منی زندگی؟ دستور مولا گوش کنه. و وقتی که تو ای دستور را گوش کدی، حس پرستش منی تو گل مونه، د لذت شی می‌رسی. و وقتی تو دستور گوش کدی، حس عبودیت منی تو وجود مایه، حس عبودیت د منی تو زنده موشه، حس مملوک بودن منی تو زنده موشه. و از او بعد عرض کردم که انسان د چه قدرت هایی که نمی‌رسه د شبهای گذشته. ای عزیزان گرامی، پس توخ کن دشمن راه اصلی از مو شمو که پیدا کدیم د ای چند شو، راه اصلی را که اطاعت از دستور استه، دشمن ازی خوب بودو استه، خوب بودن خشک و خالی که فقط می‌خوایم خوب باشم. نه، خوب می‌خوایم خوب باشم را دور بندخت، د جای شی بیرو چی بیلو؟ ما می‌خوایم دستور گوش کنم، ما می‌خوایم از خدا اطاعت کنم. اینی را بیرو د جای شی بیلو. ما می‌خوایم خوب باشم، نه، ای چندان ایگو کاری نمی‌تنه کنه. د جای شی بیرو بیلو ما می‌خوایم دستور گوش کنم. هرچند ما خبرم وقتی که ما دستور گوش کنم، ما خوب مشم. ما خبر دارم وقتی که ما دستور از خدا گوش کنم، ما خوب مشم. اما خوب، امی خوب شدن را بیا تو قد دستور خدا خوب شونو، قد دستور گوش کردن خوب شونو. یعنی تمام توجه تو، عشق از تو باید دستور خدا باشه. اونو ټیم است که تو د اوج می‌رسی، اونو ټیم است که خداوند متعال تو را د جاهایی میرسندنه که اصلاً تصور نمی‌تنه انسان. اینی را باید انسان طرف شی توجه داشته باشه. عزیزان گرامی، خیلی خالی خوب شدن، یقین کن به خدا، او کشش و او جذابیت را خالی خوب شدن نداره. تو اصلاً می‌خوای برای چی خوب باشی؟ باور کن عزیزان گرامی، بعض اوقات بعضی از انسان‌های بد امزی خاطر بد مشن، چون مایه موگه که عزیز من، تو که خوب شدی ده کجا رسیدی؟ تو که خوب شدی ده کجا رسیدی؟ مر بوگی تو. تمام بخوایم امی رنگ مثل که تو خوب شدی، ما امی رنگ خوب شدم، ده کجا برسم؟ تو ده کجا رسیدی؟ تمام بخوایم برسم. قد ای رنگ خوب شدوی خو ما می‌گری امو آدمای بد را بدتر مونیم. اونا اصلاً هیچ جذب خوب شدن از تو هیچ نموشه، ای رنگ اگر تو بخوای خوب شدی. اما اگر تو یک چیز دیگری باشی، اگر تو دستور گوش کنی، اگر تو عبد مولا شونی و فقط و فقط اطاعت خدا را کنی و دستور گوش کنی، اونو ټیم است که جذاب موشی، اونو ټیم است که خیلی فاصله می‌گیری قد آدمای خوب. اونو ټیم اگر ای آدم بد اگر قلب شی سالم باشه، به خدا جذب از تو موشه، عاشق از تو موشه. مثل بشر حافی وری. بشر حافی را داستان شی ره عرض کدم یک چند شو پیش. آمد عاشق امام کاظم شد. تا جمال نورانی امام کاظم را دید، عاشق شی شد. ما می‌خوایم مولا عبد شونم، دیگه بس است. اونو ټیم است که جذابیت پیدا مونه انسان برای آدما که است. ای شد اولنی شی، ما می‌خوایم خوب شونم را بندخ کنار. دویمنی شی چیه؟ ما می‌خوایم های خو ره بندخ دور. دیشاو درباره شی گفتگو کردیم. ما می‌خوایم های خو ره ایله کو جان شی ره. د جای شی چی بیلو؟ ما می‌خوایم دستور خدا گوش کنم. اینی ره د جای شی بیلو. ما می‌خوایم ها تو ره نابود مونه. اینا بندز کنار، د جای شی دستور خدا را باید انسان د جای شی بیره. اونو ټیم است که فقط و فقط باید انسان بگه که ما می‌خوایم دستور خدا گوش کنیم. اونو ټیم است که شیرینی عبد بودن را تو می‌تنی احساس کنی. اونو ټیم است که شیرینی مملوک بودن را تو می‌تنی احساس کنی. اونو ټیم است که خداوند متعال تو ره د اوج کمالات میرسندنه، قدرتمند موشی اونو ټیم. و ای فقط و فقط د نتیجه چشم گفتن به اطاعت خدا است. هی باید بگی چشم، چشم، دستور چیه خدا؟ اونو ټیم تو د ای جاگا می‌رسی. بعضیا خبر ندونم نادان هستن، بیوقوف هستن، موگه شمو چرا موگین نماز تکلیف استه؟ بوگین نماز نیاز استه، ضرورت دری مو د نماز. نگین تکلیف استه، بوگین نماز نیازه. تکلیف خو تکلیف سخته، موگه نیاز بوگین. خب عزیز من، تو خبری اگر تو ای رنگ نماز بخوانی، صبح پاد شونی بوگی خدایا، مثلاً بوگی دو رکعت نماز صبح می‌خوانم چون نیاز درم، نه ازی خاطر که خدا دستور داده، چون نیاز درم، الله اکبر، ای نماز تو باطل عزیز من، ای نماز تو باطل موشه. چون نیاز درم نماز می‌خوانم، نماز را باطل موشه. خدا موگه بنده من، تو چرا اثر نماز را کم مونی؟ چرا او اثر خوب نماز را از بین مبری؟ ما نماز را قصداً ای قدر پیچیده کدوم، ای قدر سخت کدوم فهم نماز را که تو اصلاً سر تو درد نشونه، تا تو نگی که خدایا آن ما قد عقل از خود خو فهمیدم، آن خدایا یعنی رکوعی که یعنی رنگ ما رکوع درم مونم، ای انزی خاطر استه، ای بزو بعد دو دنه سجده ای که ما مونم چقدر مفیده، عشق مونم خدایا ما قد ازی سجده های از تو. خدایا ما فهمیدم دیگه، حالا تو پس شو، ما خودم می‌خوایم انجام بدم شده. عزیز من، ای قدر خدا نماز را پیچیده کده که تو سر از تو درک نشونه و تو از بعد اقرار کنی خدایا ما خو سر ما درک نشده از نماز تو، لیکن چون تو دستور میدی امزو خاطر ما نماز می‌خوانم. حداقل یک عمل را تو محضاً و خالصتاً از خاطر دستور خدا انجام میدی. من ازی خاطر نماز را پیچیده کدوم که تو خود تو نفهمی، فقط و فقط به خاطر دستور من خدا بوری نماز بخوانی. اما موگه نه، بگین ضرورت است، نیاز است. نه عزیز من، ازی خاطر نیست. نماز را خداوند متعال امزی خاطر پیچیده کده تا تو به دستور خدا بایی نماز بخوانی، یاد بگیری دستور گوش کدن را، ولو خود تو درو نمفهمی چرا ما دو رکعت می‌خوانم، چرا ما درو ای رنگ سجده مونم، چرا ما ای رکوع را مونم، نمفهمی، اما فقط و فقط چون می‌خوای از خاطر دستور خدا انجام بدی، اینی مهم است. خب دستورم که گوش مونی، از کی را گوش مونی؟ چون ما عرض کدم بعضیا حساسیت دارن بری ازی الفاظ. پاد شد موگی دستور گوش کنو، فوراً موگه او دستور. عزیز من، ای که دستور موگه گوش مونی، نه دستور هر کس و ناکسی را. دستور کسی را گوش کنو که او تو را مثل از خود خو ری قدرتمند مونه. دستور کسی را گوش کنو که او می‌خوایه تو را بری کائنات مسلط کنه. دستور کسی را گوش کنو که او تو را می‌خوایه صاحب عالم تیار کنه، نه دستور هر کس و ناکسی را که بایه تو را دستور بده، تو بگی چشم. نه عزیز من، خدا را باید دستور شی گوش کنی. یعنی اینجا هم بس باید تو اگر حساس شونی، بس معلوم باشه که مشکل داری تو. مو نموگی دستور هر کس و ناکس، نه، فقط دستور خدا باید انسان گوش کنه. یک مؤمن باید د جایی برسه که د منی زندگی شی فقط یک ما می‌خوایم وجود داشته باشه و او ما می‌خوایم دستور گوش کنم باید باشه. دیگه تمام دستورها را دور پرتو کنم. یک دنه ما می‌خوایم باید منی زندگی تو باشه، او هم ما می‌خوایم دستور مولا گوش کنم. فقط و فقط باید اینمی د منی زندگی از مو باشه. خب، اول یک نتیجه گیری کنی مختصر، باز پیش موری. اولی که ما خوب بودن را پرتو کو دور، د جایش بیلو، ما دستور می‌خوایم گوش کنم، دستور گوش کدن را د جایش بیلو. دویم، ما می‌خوایم های خو رم بیندز دور، فقط یک ما می‌خوایم، ما می‌خوایم دستور گوش کنم. نتیجهش چی موشه؟ نتیجهش ای موشه که تو عبد خدا تیار موشی، قدرتمند موشی، فهم و شعور و بصیرت تو بسیار زیاد موشه، بزرگ موشی، خدا تو د قدرت های و د اوج عجیب و غریب می‌رسنه. ای ترجمه‌ش عزیزان، تو نتیجه‌ش. خب عزیزان گرامی، یک مثال برای شما بزنم تا که کم ذره مسئله روشن‌تر شده بوره. شما توخ کن ایگو کس که تیبل تنس بازی مونه، تیبل تنس بازی نه، د انترنشنل، د نشنل تیم هم استه. ای یک روز کوچ شی شی ره موگه که بیا اردی ما پرکتس کنی. کوچ می‌خوایه شی ره ترین کنه شی ره. ای آدم مایه قد کوچ از خود خو کسته شروع نه تیبل تنس تریننگ کدو ره کسته. خوب دقت کنین طرف مثال، تا که بس د نتیجه بوری خودون شون بفهمین چنه. مثال را اگر فهمیدین مورین د نتیجه. ای پلیر کسته، تیبل تنس پلیر کسته، موگه ما قد کوچ خو درو کسته می‌خوایم تیبل تنس بازی کنم. کوچ شی موگه بیا ما تو ترین کنم. ای اردوی شی مایه اول کم ذره خلاصه وارم اپ بازی نه، ازو بعد آسته آسته شروع موشه امی تریننگ. ای پلیر کسته خبر دره که کوچ درو مره میخوایه یاد بیده، چون خبر استه که کوچ استه، خیال شی راحت آرام استه. نگاه مونه که کوچ د کجاها درو گند میندازه، درو د ساید ازی د طرف تیبل د کجا گند میندازه. ای درو خوب تمام چیز درو نگاه مونه. ای آرامه، ای خبر استه که کوچ نمیخوایه قد از ما دشمنی کنه، کوچ نمیخوایه مره شکست بیده، کوچ میخوایه مره مضبوط کنه، کوچ میخوایه مره پرفیکت تیار کنه. امزو خاطر بسیار توجه مونه که کوچ د کجاها گند میندازه. یک دفعه ای توخ مونه که کوچ هم ازو لبا مینگرنه، درو ویک پوائنٹس درو پیدا مونه، امو جای که کمزور استه اونار درو پیدا نه. کوچ مینگرنه که طرف چپ کمزور استه، گند را میندخته طرف چپ تیبل ازو، طرف چپ شی اندخته موره. میندخته، میندخته، 100 دفعه، 50 دفعه، 100 دفعه که میندخته، طرف چپ شی که اندخته موره، ای آدم هم مفهمه، پلیر. موگه معلوم موشه که طرف چپ از ما کمزوره، امزو خاطر کوچ خالی طرف چپ از ما میندخته. او که طرف چپ میندخته، ای میزنه ازی لبا. ای مفهمه که کوچ نقاط ضعف از ما زیاد، ویک پوائنٹ از ما طرف چپ استه، امزو خاطر کوچ اونجا اندخته رهی استه. مفهمه ای چیزا را درو. اصلا ازو بعد لازم نیه که کوچ بوگه شیر که تو طرف چپ تو کمزور، امزو ما. اصلا امی قد گند اندختوی خو درو، ای آدم هم چون معمولی آدم خو نی، انٹرنیشنل پلیر استه د منی ټیم، ای هم درو فهمیده رهی استه. لازم نیه منی شی کلام رد و بدل شونه. قد عمل کوچ مفهمه درو که ما کجای ما کمزور استه، طرف چپ ما کمزور استه. اندخته موره. ازو بعد یک چند دفعه هم طرف راست شی میندخته، طرف راست که ای مضبوط استه، ای خوب بازی مونه، میندخته ازی خاطر که اذیت شی نره، ازی خاطر که کم ذره ایره مزه بیده، کم ذره لذت ببره. یک دو دفعه کوچ ره ای خلاصه شکست بیده، مثلا ببره. حالا میندخته یک چند دفعه او لبم که ای هم یک لذت ببره. خب، اینالی عزیزان گرامی، مو چی موگفتی؟ دستور گوش کن. شمو فرض کن بری تیبل زندگی خو ایستا استین، تیبل زندگی ایستا استین. توخ کن کوچ و مربی و کوچ و خدا که ای ټیم کوچ از مو استه، گند را یک دفعه میندخته طرف چپ تیبل شمو. و یک دفعه انسان باید توخ کنه که یک آدم طرف چپ شی چیه؟ پیسه در راه خدا خرچ کردن استه. یک آدم چپ شی چیه؟ پست و مقام استه. یک آدم چپ شی چیه؟ مثلا حب ریاست استه. یک آدم طرف چپ شی چیه؟ شهوت پرستی استه. یک آدم چپ شی طرف چیه؟ توخ کن کوچ پیدا کده نقاط ضعف، امزو خاطر خالی امونجی میندخته. یک امتحانای سخت خدا میگره از تو، طرف امو چپ تو اندختن، امتحانای سخت میگره از تو. خالی دستور خو نیه، خالی دستور نمیده خداوند متعال. بعض اوقات خداوند متعال د منی زندگی تو خود شی یک سیچویشن را ایجاد مونه، یک شرایط را خود خدا د منی زندگی تو کرییٹ مونه، ایجاد مونه. یک دفعه مینگرنی که بچه مریض شد، سخت مریض شد، هاسپیٹل ایڈمٹ استه، آپریشن کدو میخوایه، پیسه ندارم ما. توخ سیچویشن درو ایجاد نه خدا. آپریشن میخوایه، پیسه ندارم، 20 لک روپیه بخشی آپریشن شی میخوایه درو، ما پیسه ندارم. ازو لبا تو کلرک هم استه، د یک اداره کارمند استه، آفیسر استه، یک پیپر را ساین کنی، تای شی رشوت بدی، 50 لک روپیه تور درو ملاو موشه. توخ سیچویشن ایجاد شد. امو جای چپ از تو که تو رشوت خوری چپ از تو بودک، اونجی گند انداخته خدا. سیچویشن ایجاد مونه، گند میندازه. یک دفعه دستور میده، رشوت خوردو حرام، دستور آمد. سیچویشن ایجاد شد، دستورم پرتاو کد. اینال ما میخوایم توخ کنم تو چی کار مونی. دستور دادم ما تو را، اینال توخ کنم تو اینجا دستور را گوش مونی یا نه. روز قیامت تو گفته نمیتونی ای خدا، تو خو خبر نبودی دیگه که ما در چی سخت شرایط بودم دیگه، بچه ناجور بود، آپریشن میخواست و این حرفا و اینا. تو خدای، تو اصلا نمیدانستی ما در چی شرایط بودم، امزو ما دستور از تو انجام دادم. خدا اول خو موگه که عزیز من، چلو، ما تو بسیار شرایط تو سخت بود، انجام دادن نتنستی و اینا. اول خدا موگه که خب، ای یک دو سه ماه را تو شرایط تو سخت بود، او سالهای دیگه زندگی تو چرا دستور گوش نکدی؟ ای خو ای جواب. دویم، خدا موگه بنده از ما، او شرایط را ما برای تو ایجاد کدم، د ازو سیچویشن ما تو را قرار دادم تا امتحان کنم، تا ببینم تو دستور گوش مونی یا نمونی. تو لاف بندگی خو نمیزنی، ما میخوایم امتحان کنم تو را. یک مرتبه خدا سیچویشن را ایجاد مونه، یک اونجی گند میندازه یک دفعه. ای سختی های زندگی انسان اینی رنگ است. وقتی که منی زندگی سختی ها انداخته موشه، عزیزان گرامی، پلیر باید بدانه که کوچ درو میخوایه مرا پرفیکٹ کنه، مضبوط کنه مرا. امزو خاطر سیچویشن ایجاد نه، گند دستور را مینداخته تا توخ کنه تو انجام میدی دستور یا نه. اگر انجام بدی، رشد مونی، اونو ټیم استه که تو به طرف اوج مونی. عزیزان گرامی، یک صلوات بخوان بر محمد و آل. ای خو شد طرف مشکلات انسان، سختی های انسان. توخ کن دوستا، امشو شو آخره، شو آخری ازی موضوعه. صبح آخرنه شوه، بعضی از مسائل دیگر قد شما می‌خوایم دسکس کنم. موضوع مو امشو آخر است. ما امیدوار هستم که جوانای از ما امشو به طور کامل موضوع بریشان حل شونه انشاءالله. سختی ها تقریبا حل شد که برای چیه، چی رنگ مو فیس کنیم اینا. خب خدایا، خب حالا ما ای ریزه ریزه ما می‌خوایم های خو چی کار کنم منی زندگی؟ اینا هم خو بالاخره است دیگه. خواسته ها هم خو ما دروم ده زندگی، ریزه ریزه ما می‌خوایم ها. خو تو چی می‌خوای از خدا؟ خدا یک زن خوب اگر ما داشته باشم، مثلا یک گاڑی خوبی داشته باشم، یک جاب داشته باشم، ما این ازی چیزا دیگه خدایا، امزینا ما داشته باشم. عزیز من، تو چی کار دزی چیزا داره؟ تو عبد شده یا نشده؟ عبد شده. اگر عبد شده، تو دزی چیزا چی کار داره؟ خدا عبد خلق کده، باید شیر خانه بده. خدا عبد خلق کده، باید برای شی زن پیدا کنه. خدا عبد خلق کده، باید شیر رزق روزی بده. تو چرا غصه مخوری درو؟ خدا عبد خلق کده، باید بده. ای خدا، نداره یک زن خوب میر بدی. عزیز من، تو چرا غصه مخوری؟ خانه امی خدا نداد، خدای تو یک خانه، تو رو خدای تو یک گاڑی خوب بده. عزیز من، تو چرا غصه مخوری؟ او خدایا، او عبد خلق کده، او باید بده تو را ای چیزا را. تو غصه ازینا ر نخور، تو بر دنبال کار اصلی خو، تو باید دستور گوش کنی. دزینا ایش تو کار نگر، غصه ازینا ایش تو نخور. خدایا او برابر منه. یک مثال بزنم برای لذت ها. یک باکسر را شما فرض کن منی رینگ رفته، ٹھیک ہے نا؟ کوچ شی مایه شیر منی رینگ مبره، کلانترین کوچ دنیایه. ای باکسر را ترین کده برای یک کار اصلی، تو فوکس کو برای فایت از خود خو، ٹھیک ہے؟ کار اصلی باکسر چیه؟ فایت کنو، تو برو جنگ کنو، بنی رینگ برو باید. وقتی که فایت مونه موره، دستور را انجام میده از طرف کوچ خو، تمام توجه را طرف همزو میگره. دیدین وقتی که یک راوند ختم موشه، ای مایه یک گوشه میشنه، بس چیکار مونه؟ امو کوچ قد ازو عظمت خو، خدم و حشم دره ای کوچا بازی شی، قد امزو عظمت خو مایه ای ریزه باکسر را چیکار مونه؟ عرقای شی خشک مونه، زخم روی شیر صاف مونه، پای شیر مالش مونه، تاول میده شیره، ددان شی پایپ جوز را جیغ مونه، آو میده شیره. عزیز من، تو طرف فایت خو توجه کو، دزینا ایش کار نداشته باش. ما کوچ هستم، ما برابر مونم برای شی. تو د برو دنبال غذا نگشتم، ما برای تو ساندویچ میرم، ما برای تو تمام چیزا ر فراهم مونم. تو فقط طرف فایت خو توجه کنو، اینا ایش دیگه برای از ما، مشکل من خدایا. تو عبد شده آلی، تو دستور از مره درو گوش منی. تو منده ده برای یک زن و گاڑی و جاب و ای چیزا، اینا را تو فکر شی نباش عزیز من. خدایا. او بنده خدا رفته بود حرم امام رضا ششته بود. یا امام رضا، اگر موشه یک 30 لک والا لون قرضه از بانک اگر برای ما جور کنی برم، چقدر خوب موشه یا امام رضا. او زار و قطار گریه. یا امام رضا، اگر موشه از بانک یک لون، یک 30 لک روپیه والا قرض برای ما اگر برابر کنی یگو رنگ، چقدر خوب موشه. اول خو بدبخت، تو چرا از امام رضا لون می‌خوای؟ چرا قرضه می‌خوای؟ خو دایرکت پیسه شی می‌خوای از امام رضا. مگر تو بیکار از او بعد بوری 30 لک روپیه را پیسه کمایی کده قسط ازو ر بوره؟ خو دایرکت پیسه شی می‌خوای از امام رضا. یا امام رضا، مر 30 لک روپیه بدی. خب حالا بعضیا خو است امیتر دیگه. ششته بنده خدا، یا امام رضا، یک لون برابر کو برای از ما، یک قرض برابر کو، ما می‌خوایم ایتر کنم، قد از اوتر کنم، اوتر کنم. خب حاجت خو گفتی؟ از حاجت خو خبر کدی امام رضا را؟ بله. خب حالی دیگه ای مشکل امام رضا یه که چی رنگ مستجاب کنه شه. ای دیگه مسئله امام رضا شد. خب عزیزم، چرا ششته آلی؟ برای چی ششته؟ درو ششته فکر مونی. خب چرا فکر مونی درو؟ امام رضا از کجا قرض برای از ما برابر مونه؟ از کدام بانک برای ما امام رضا قرض برابر مونه؟ عزیز من، تو حاجت خو گفتی ده امام رضا، آلی ای مشکل امام رضا شد، از کجا مستجاب مونه؟ به خدا بعضیا وقتی که از خدا حاجت کی نمی‌خوایه، از خدا حاجت، خدا یک 2 کروڑ روپیه مر بدی، رای شیرم خود شی خدا را نشون میده. یعنی ای خدا، ما 2 کروڑ روپیه می‌خوایم، اگر ایگو راوچا بلد نیه خدا، ما بلدم. امو بانڈی 40,000 روپیگی که دروم ده خانه، اگر امور نمبرای شی پس پیش کنی، یک انعام بله وانه دو، اگر بلد نی خدا، ما راوچا زیاد دروم. به خدا بعضی همی طرح. بنده خدا، تو از خدا حاجت خواستی، حالا دیگه او مشکل خدایه که چه برابر نبره ایزو. واقعا نمیترسته عزیزان. اگر عبد شونیم، اگر عبد شونه انسان. او شخصی آمد خدمت رسول خدا صلوات الله علیه، عرض کرده، گفت رسول خدا ده چی کار داشت؟ گفت از تو کار چیه؟ گفت تو یک حاجت مستجاب پیش از من داری. رسول خدا ای آدم را گفت یک حاجت مستجاب تو پیش از من داری، چون یک زمان تو یک خدمتی کده بودی مو را، ما میخوای جبران کنی، یک حاجت مستجاب پیش از ما داری، هر چی که باشه. ای آدم گفت خوب، خیلی خوبه، یک حاجت مستجاب. بین ما برم فکرای خود کنم، فکرای از خود فکر کنم، باز برم. رفت فکر کد، آمد گفت خو چی میخوای؟ گفت یا رسول الله، ما میخواهیم دمزو مقامی که د بهشت شمو استین، ما امونجا باشم. بیدید گفت خیلی خیلی چیزی کلانی خواستی. گفت از ما ولی دیدیم بعض اوقات بچای ریزه ما یگو گپ که موگه، آدم موگه خو تو گفتی یا یگو کس تور ده گوش برده. رسول خدا هم همی تر موگه شه. تو فکر ارزش داره عزیزان، فهم ارزش داره. رسول خدا صلی الله علیه فرمود، گفت خو تو فکر کدی، یگو کس کمک تور کد؟ ای گفت نه یا رسول الله، خود ما فکر کدم. آفرین، آفرین، واقعا فکر پیشی، برای دین فکر خیلی ارزش داره. خب چطور فکر کدی؟ چطور، چی سوچ کدی؟ ای بنده خدا گفت یا رسول الله، ما سوچ کدم که چی بخوایم شمو. اگر چیزای دنیوی بخوایم، خو دنیا خو قد تمامی هر چی که من نشسته نابود شده موره. سوچ کدم د آخرت بخوایم. خب د آخرت چی بخوایم از خدا؟ اصلا خدا چی داره؟ خدا هر چی که خوبی ها را داره خو ده شمو میده. اگر ما دمزو مقامی که شمو استین باشم، همه او چیزا را ما هم دارم. خیلی گفت چیز خوبیه، گفت آفرین. رسول خدا سوچ کرد، گفت خب یا رسول الله، چیکار میخواین کنین حالی؟ گفتن یک حاجت مستجاب داره، ما حاجت گفتم چیکار؟ رسول خدا گفت خب قبول است، قبول. اما تا یک اما گفت رسول خدا، ای بنده خدا شاید د ذهن شی آمده باشه که خب یا رسول، دیگه شرط و شرایط شی کو نی برایش دیگه. میخوای یک حاجت بدی، شرط و شرایط نی رو که این تا کنی، اون تا کنی، اون تا کنی، باز ما میدم. نه، تو شرط. رسول خدا هم عزیز من صبر کو، از رسول خدا هم نمیخوای شرط و شرایط بیره. این امایی را که در رسول خدا موگه، یعنی مرا کمک کن، ما شرط و شرایط نمینم، فقط کمک. و اعنی بکثرة السجود، قد کثرت سجده های خو من رسول خدا را کمک کن، فقط به مرا کمک کو، شرط نمینم برای او حاجتی را که پیش از ما داره، او سر جایش. او دیگه مشکل من پیغمبر خدا شد که ما تور چی رنگ باید از او بهشت برسندم. ای دیگه مشکل از تو نیست عزیزان. انسان اگر عبد شد واقعا، به معنای واقعی اگر دستور گوش کردن را شروع کرد عزیزان گرامی، دیگه از او بعد د فکر از چیزا انسان نباید باشه. یک صلوات بخوان بر اگر یک انسان، جوانان عزیز، عبد خدا شونه، به خدا پروردگار عالم ما تمام امزو ما میخوایم های تور میره در زیر پای تو قرار میده. در تمام جاها خداوند متعال خود چی انسان را میرسنده. اگر یک کس بگه خب ما میخوایم مفید باشم، ما میخوایم برای سوسایتی مفید باشم، برای جامعه خو یک کارهای مثبت انجام بدم، خو عزیز من، بیا تو دستور گوش کن و بهترین کارهای مفید را خدا از دست از تو من جامعه تو انجام بده. دستورات خداوند متعال بیا انجام کن و بهترین مفید انسان، مفیدترین انسان در روی زمین تیار میشه. د مفید بودن خو هم میرسی، خیلی د فکر مفید بودن نباش. خیلی تمام هم و غم شی همی تره. ما امزی رنگ جمله زیاد مو، ما میخوایم مفید باشم، ما میخوایم برای جامعه خدمت کنم، دیگا کاشتن و ما خوردیم، ما میخوایم مو بکاریم و دیگا بخوره و از این حرفا. عزیز من، تو بیا دستور گوش کن و عبد خدا تیار شو، مفیدترین آدم تور خداوند متعال در روی زمین تیار. خب عزیزان گرامی، مو قد ملاک قرار دادن دستور خدا را گوش کردن د کجا میخوایم برسیم؟ تا کدام مرحله میخوایم پیش بریم قد دستور گوش کردن خدا؟ عزیزان گرامی، حدیثی از عنوان بصری را میخوایم شاو برای شمو بخوانم. پیش از اینکه بخوایم تمام حدیث را بخوانم، یک جمله شی ره فقط امی آلی میخوانم، از بعد دیگه شی ره میریم برای کم دیر بعد. انسان وقتی که ملاک قرار میده د منی زندگی خود، دستور خدا را گوش کردن را باید د جایی برسه که امام فرمود: و جملة اشتغاله فیما امره تعالی به و نهاه عنه. انسان باید به جایی برسه که تمامی مشغولیت هایش ای باشه که خدا درو می‌خوای مر چی دستور میده، در طرف چی درو مر دستور میده که برو و از چی چیزهای مر دستور میده که نرو. یعنی عزیز من، صبح که از خواب بال شدی، باید اولین کلام که سر زبان تو جاری میشه ای باشه: خدایا چی دستور داری، چی دستور داری تا ما انجام بدیم. اینجی مو باید، قرار است که مو باید قد دستور اینجی برسیم عزیزان. یعنی هر کاری که در زندگی می‌خوای انجام بدی باید قد دستور باشه، باید قد دستور باشه. استاد مو قصه موگفت، موگفت یک دنتست داشتم ما دوست. موگه ای دوست دنتست ما گفت یک روز یک مریضی عجیب غریب پیش از ما آمد. گفت آمد دندونای خو می‌خواست معالجه کنه، چیکاپ و اینا کنه. موگه خو شد، خلاصه ما شروع کدم چیکاپ کدو ره، تست چیزا کدو ره دندانای شه. موگه هر چی که قد ازی سیخی که د دستای ما بود، موگه د دندانای شه گور موکدم. از تیز تیز، از او بعد تیز تیز. باز او بعد شی گفتم تو درد نمونه درو کجایش؟ گفت خیلی درو درد مونه، خیلی درو گفت درد مونه. خو پس چرا جیغ نمی‌زدی درو که ما از تیز تیز و از او بعد مضبوط مضبوط قدر زیر موکدم دردم که موگه خو چرا جیغ نمی‌زدی؟ موگه خو تو نگفتی دیگه. آیا ما باید هر وقت که درد احساس کنم باید جیغ بزنم؟ گفت هان دیگه، خو باید جیغ می‌زدی. بنده خدا، ما از یک گھنٹه درو چک مونم که باید عصب کشی شونه اینجا یا نشونه، سیخ می‌زنم که درد مونه یا نمونه، لازم است یا نیه. درد موکد؟ گفت هان خیلی درد موکد، قابل تحمل نیه. گفت قابل تحمل. بس بنده خدا چرا جیغ نمی‌زدی؟ موگه ما بغیر دستور جیغ نمی‌زنم، فقط برای درد ما جیغ نمی‌زنم. اگر دستور ملاو شونه جیغ می‌زنم، اگر ملاو نشونه جیغ نمی‌زنم. عجیب واقعه. جوان، خبری د ازی نتیجه از انسان تا کجا می‌رسه؟ به خدا اگر انسان اینی رنگ دستور گوش کنه منی زندگی، خدا تمام لذت ها و دوست داشتنی های دنیا رو میره زیر پای تو میندازه، موگه بال کو هر چی قصد کی می‌خوای. خدا تمام دوست داشتنی های معنوی از تو را میره د زیر بغل تو قرار میده. اینی رنگ مونه خداوند متعال قد انسان، اگر انسان اهل دستور گوش کردن باشه. عزیزان، واقعا برسیم د جایی که انسان تمام توجهات شی، اصلا روحیه خود در روحیه تیار کنو که فقط دستور گوش بدی از مولا، از خدای از خود خو. و مو باید روز اول اگر د یاد شما باشه گفتیم این مشکل یک مشکل فرهنگی د منی تمام جامعه از مو استه و راه حلی را که مو می‌خوای بدی یک استراتژیک راه حلی است. مو باید د جایی برسی که تمام جامعه اهل دستور گوش کردن از مولا و خدای خو باید باشه. جامعه را باید مو به او سمت باید ببریم، نه فقط خود از من. کاری کنیم باید سوسایتی به طرف ازی چیز بوره که از مولا و خدا دستور گوش کنه، اهل دستور گوش کردن شونه. و خدا کنه که زمانی برسه که نظام ایجوکیشن و نظام تعلیم از مو، اسکول های از مو د ازو جای برسه که بچه های از مو را اهل دستور گوش کردن بار بیره، نه اهل پسی ما می‌خوایم های شی اونا را رهی کنه. اوتر باید تربیت کنه که نه، اهل دستور گوش کردن بار بایه. عزیزان گرامی، واقعا همیتر. اینالی بعضی از روشن فکرا سرای خور د دیوالا می‌زنه، موگه او اینا می‌خوایم بچه های از مو ره د منی اسکول عبد بار بیره. بله، مو می‌خوای بچه های خور عبد بار بیری تا اونا سوپر پاور تیار شونه منی دنیا. بله، مو می‌خوای بچه های خور عبد بار بیری تا که د بری دانی مستکبرای جهان قد مشت بزنه و بدلی مظلومین را ازونا بوره بگیره. مو نمی‌خوای یک انسان های ضعیف و خوار و ذلیلی که هر کس از راه برسه پای خور بری سر ازونا بیله. ای رنگ مو نمی‌خوای بچه تربیت کنی. مو می‌خوای عبد تربیت کنی تا که د بوره بری دانی رئیس جمهور اسرائیل بزنه که تو درو موگه چرا نمیلی بچه های مسلمان هر چی که دلشان می‌خوای انجام بده او را انجام بده. نه، مو می‌خوای عبد تربیت کنی بچه ها، سوپر پاور تیار شونه، بری عالم مسلط می‌خوای شونه اینا. امام زمان قرار نیست بایه موره د منه کویټه محدود بیله. امام زمان قرار نیه بایه موره درس اخلاق بده. نه، او می‌خوایه منه تمام بشریت، منه تمام عالم می‌خوایه حکومت کنه. بچه هایی که ضعیف و حقیر و عاجز باشه، کمجورکه باشه، ای رنگ نسل به خدا همی سوسایتی ریزی از مو ره نمی‌تنه د یگو جای برسندنه. چی برسه که اینا برای زمینه ظهور از او مولای را آمادگی کده که او می‌خوایه برای تمام عالم حکومت کنه. کجا هستیم مو؟ اینی رنگ بچه بیا تربیت کنه. بعضی از مدرسه های مذهبی است، د یک جایی بود، موگفت مو می‌خوایی بچه ها را ای رنگ تربیت کنی که بچا ره می‌خوای مو مذهبی تربیت کنی. توخ کن، از یک طرف موگه مو می‌خوای بچا ره مذهبی تربیت کنی، از دیگه طرف موگه بس مو می‌خوای اینا ره آزاد بیلی، هر چی که دل شان می‌خوایه انجام بیده. یعنی ای استودنت، تو هر چی که دل تو می‌خوایه انجام بیدی. خدا، دین هم یک چیز خوبیه، دل تو خواست یک سر د خدا هم بزن. چقدر تناقض گوییه. از یک طرف موگه مو می‌خوای مذهبی تربیت کنی، از اون با موگه هر چی که دل تو خواست انجام بیدی، یک سری هم اگر دل تو خواست د خدا بزن. عزیز من، تو چی رنگ درو بچه ره تربیت؟ موگه بچه های از مو نماز هم می‌خوانه. آن، نماز می‌خوانه، امروز می‌خوانه نماز. امروز چون خوش داره، تیچر شی چون نماز خوان استه، خوش داره، د عشق تیچر خو یک چهار روز نماز می‌خوانه، خوش شی مایه، مزه میده شره، قد تیچر خو یک جای استه شده، دوستی شغل کده، یک دو رکعت نماز هم می‌خوانه. صبای روز موره چیکار مونه؟ یک جای دیگه خوش شی مایه، دوست شی طرف یک چیزای دیگه مبره که اونجی شی ره مزه میده. هر چی تو بعد بگی بیا عزیز من نماز بخوان، برو بابا، موگه یک چند روز مو قد از تو می‌خواستی خوش باشی، قد از تو می‌خواستی تایم پاس کنی، یک چهار رکعت نماز قد تو خواندی، تو هم دل تو خوشه. حالی یک جای دیگه ما اصلی شی ره پیدا کدم، اونجی مورم. بدبخت، خود تو مره امی رنگ تربیت کردی که همیشه دنبال دل خو ما باشم. خود تو امی رنگ مره تربیت کردی که هر چی که دل ما می‌خوایه مو ره ما برم کنم. چی رنگ بس تو می‌خوای یک بچه ره تربیت کنی؟ کجای پدر و مادر؟ متاسفانه کجای نظام تعلیم؟ کجای اسلام د منی نظام تعلیم است؟ یک صلوات بخوان بر محمد. خب عزیزان گرامی، وقت کم است. ما حدیث عنوان بصری را برای شما آوردم. حدیث عنوان بصری واقعا یک از عجیب حدیثای از موست. آیت الله سید علی قاضی طباطبایی، استاد آیت الله العظمی بهجت رضوان الله تعالی علیه، که عظیم الشان شخصیت بود، هر شاگرد که تربیت شد کد از آیت الله بهجت کم نبودن، تمام شاگردایش. عجیب و غریب انسان بود. اینمی آیت الله سید علی قاضی طباطبایی موگفتن حدیث عنوان بصری را بگیرین، بخرین. آجکل ریزه ریزه این قد سایز هم مایا، او اگر نخواهید من اینترنت هم است، پورا در اینترنت تایپ کن حدیث عنوان بصری، فوراً مایا بدشون. بگیرین، پرینت آوت کنین، منی سجاده خو بین، هر روز که نماز خواندین، بعد از نماز امی حدیث را یک دفعه بخوانین، قد ترجمه شی تفکر کن درباره شی، بفهمین یک چیزایی. خیلی مضامین بلند منی شی است. عنوان بصری موگه ما آمدم، قصه شی ره طولانی کوتاه کنم برش. آمدم موگه خدمت امام صادق، گفتم یا امام، ما می‌خوایم د علم برسم، کم مره علم بدی. امام صادق گفت علم که د ددو نیه، د کسب کدو نیه. علم، ذلك فضل الله یؤتیه من یشاء. علم د حقیقت عبودیت است. اگر تو عبد شونی، خدا تو ره همه چیز میده. نکته ای که مو درباره شی عبد شونو د حقیقت. خب، عنوان بصری چی گفت؟ یا ابا عبدالله، و ما حقیقت العبودیة؟ حقیقت عبودیت چیه؟ امام صادق فرمود د سه چیز است حقیقت عبودیت. اولنیش چیه؟ ان لا یری العبد لنفسه فیما خوله الله تعالی ملکا. اولنیش است که عجیب است واقعا. عبد تو خینی ره موگه. امام صادق گفت اولنیش است که عبد او چیزهایی را که خدا شی ره میده، خود خو ره مالک از اونا خیال نکنه، خود خو صاحب از اونا خیال نکنه. ای یعنی عبد. چرا؟ لأن العبد لا یکون له الملک. چرا که عبد خو هیچ وقت مالک نموشه. کجا شما دیدین که یگو عبد، یگو غلام مالک یگو چیز شده باشه؟ عبد مالک نموشه. یرون المال مال الله و یضعونه حیث امره الله تعالی. موگه او مال را مال خدا خیال مونه و جای خرچ مونه که خدا شی خواسته، دزو جای موره خرچ مونه که خدا شی خواسته. و این مال را که درو موگه فقط خیال نکن مال یعنی پیسه، نه. مال که موگه یعنی هر چی که خدا شی ره عطا مونه، باید د جای خرچ کنه که خدا شی ره میده. یک کسی آمد از امام خمینی رحمت الله علیه، یک جوان نصیحت خواست، گفت آقا جان، یک نصیحتی کنین مره، یک چیزی بگین که ما نصیحت شونم، خلاصه همیشه د ذهن ما بمونه. امام خمینی رحمت الله علیه گفت جوان را، گفت ای جوان، گفت انا لله و انا الیه راجعون. مو مال خدا استه و باید طرف خود خدا برگردیم. ای جوان، تو مال خدا استه، ای جوانی تو مال خدا استه، ای تمام وجود مال خدا استه. مال خدا را بغیر اجازه خدا خرچ نکن. جایی که خدا گفته اونمونجی برو خرچ کن. این یعنی عبودیت عزیزان. از او بعد چی موگه امام؟ ولا یدبر العبد لنفسه تدبیرا. ایش عجیب است. امزو مگم بری فکر کنی، شاید اینا شما قبول نکنی. یعنی چی؟ امام درو چی مگه؟ مگه عبد برای از خود خو باید د زندگی برنامه ریزی نداشته باشه. برنامه نه، تیار نکو بری خو، پلانینگ نکو منی زندگی خو. مگه یعنی چی ما برای زندگی خو پلانینگ نکنم؟ نه عزیز من، پلانینگ نکو. اگر پلانینگ کدی برای زندگی خو، زندگی خو پلانینگ کدی، زیاد د بری ازو پلانینگ زندگی خو مطمئن نباش، سخت نگر او پلانینگ زندگی خو را، گیر ندی د پلانینگ زندگی خو را که بگه ما چون برای زندگی خو پلانینگ کدم، اصلا یعنی یک ذره اشکال منی شی، یعنی پرفیکت است، دیگه ما نیاز د ایگو برنامه دیگه ندارم، پلانینگ زندگی از مه اینی رنگ پرفیکت است. امام مگه نکو ای رنگ پلانینگ، ایقدر مضبوط نچسب. خدا یک دفعه مایه تمام برنامه های تور میزه زیر و زبر مونه، خراب مونه شی یک دفعه. امام علی علیه السلام چی فرمود؟ گفت یا علی ابن ابی طالب، خدا را چی رنگ شناختی؟ گفت عرفت الله بفسخ العزائم. گفت ما خدا را جایی شناختم، او رنگ شناختم که وقتی دیدم هر چی که ما پلانینگ های مونم یک دفعه خدا مایه خراب مونه. نه، ای صحیح پلانینگ نکدی تو منی. هر چی که ما عزم و اراده مونم، یک پلانینگ مونم، خدا مایه خراب مونه. عرفت الله بفسخ العزائم. خیلی دزی پلانینگ خو مطمئن نباش. اگر یک پلانینگی هم کدی، باید به دستور خدا پلانینگ کنی، اونو ټایم پلانینگ تو پرفیکت است. بری از خود خو نکو. آخرنیش کدام جمله یه؟ امو جمله که او ټایم تازه خواندم: وجملة اشتغاله فيما أمره تعالى به ونهاه عنه. تمام مشغولیت های تو باید امی باشه که دستور چی مایه در از طرف خدا، چی رنگ ما باید دستور انجام بدیم. عزیزان محترم، اینزی بعد یک نکته را عرض مونم که اگر این نکته را ما بیان نکنم و شما نگرین و نفهمین، تمام داشاو برباد رفته موضوع، تمام داشاو ضایع. اگر این نکته را نگرین، خوب توجه کنین عزیزان. توخ کنین، بنده خدا مونه خوب خدایا بس فهمیدم، فهمیدم که ما باید دستور گوش کنم خدایا. ما فهمیدم که اگر ما دستور گوش کنم، ما متواضع مشم در برابر تو و در نتیجه عبودیت ما د لذت عبودیت و مملوک بودن می‌رسم و وقتی که ما مملوک شدم، ما د قدرت می‌رسم خدایا، ما د تمام لذت ها می‌رسم. سختی های زندگی دیگه مرا اذیت نمونه، از کلان سے کلانترین سختی های زندگی ما تیر مشم و د کجاها که نمی‌رسم و امو گپایی که مو ای چند شاو زدیم. درسته خدایا؟ ٹھیک ہے؟ اینا ما فهمیدم خدایا، ما آماده ایم دستور گوش کنیم. خدا میگه آفرین، بنده ما فهمید، بنده ما فهمید که باید چی کار کنه؟ دستور گوش کنه. اما فقط بگی درو خدا چندان راضی نشده. خدایا، خو مره قد گفتی دستور، قد 10 شاو گفتن مره که دستور گوش کن، من فهمیدم، به خدا فهمیدم، می‌خوایم آماده دستور گوش کردن تو هستم خدایا. اما نه، فقط یک چیز دیگه کم است اینجی. خدا چی موگه؟ خدا موگه که خو، می‌خوای دستور گوش کنی؟ هان خدایا. اگر باور نداری یک دستور بدین، حال امتحان کو، اگر ما گوش مونم یا نمونم. خب صحیح، باشه، صبر کنم. تو می‌خوای دستور، ما می‌خوایم توخ کنم که تو دروغ خو نمگی، می‌خوایم بفهمم که تو قد تمام وجود خو دزی باور رسیده یا نه، دروغ خو نمگی تو. خدایا، خو گفتم که ما می‌خوایم دستور گوش کنم. خب باشه، موگه صحیح. چیکار مونه؟ خود همون فرشته ها موگه خدایا، این خو درو آماده، می‌خوای دستور گوش کنه. خدا موگه نه، تو نمی‌شناسی، ما می‌شناسم. این حیوان دو پا ره، 80 متر ازی در زیر زمینه، ما می‌شناسم، تو خبر نداری. خب چیکار کنم خدایا؟ ملائکه خو، ملائکه، یک دنه انسان کامل بری ما بیر، بهترین انسان را بیر بری از ما. ما می‌خوایم رئیس ازی تیار کنم، ما می‌خوایم بری ازی او را رهبر تیار کنم و تا که شی رهبر تیار مونم، موگه تو می‌خوای دستور گوش کنی؟ بله. اینی ولی از ماست، بر دستور ازیر گوش کن. اینی ولی از ماست، بر دستور ازیر گوش کن. تا موگه ولی از ما، بر دستور ازیر گوش کن. نه دیگه خدا، اسسٹنٹ د غول نیرو دیگه، مو از تو می‌خوایی دایرکت باشی دیگه. خدا، ای اسسٹنٹ د غول از کجا آورد؟ اونو ټیم تا یک ولی را د غول میره. اگر یک خباثتی د منی وجود انسان هنوز باقی منده باشه، مثل ابلیس مایه اینمی گپ ره مونه: خدایا، نیرو د غول ایره، دایرکت باید منی از مو از تو رابطه باشه. نه دیگه عزیز من، تو می‌خواستی دستور گوش کنی، خب این دستوری ولی ما، ما ایره موگم، ای تو ره موگه، بیا ازیر گوش کن. اونو ټیم ما تو را، اگر اهل دستور گوش کردن باشی، اونو ټیم معلوم مشه. اما اگر بگی نه خدایا دایرکت، معلوم مشه که دیدی خود خو نشو دادی، تو اهل دستور گوش کردن نیستی. عزیزان گرامی، منی قرآن شمو بورین توخ کنی، منی قرآن او قدر زیاد که کلمه اطاعت برای رسول خدا و برای پیغمبرا استفاده شده، برای خود خدا استفاده نشده. کلمه اطاعت د منی قرآن از تمام، از خود خدا کده زیاد برای پیغمبرهایش استفاده شده. هر جایی که گفت از خدا اطاعت کنین، حتما د کنارش گفت از پیغمبر اطاعت کنین. بعضی از جاگا، چند دو سه جای است که خالی گفته اطاعت کنین، اما د اکثر جای هر وقتی ما موگه از خدا اطاعت کنو، فوراً موگه و اطیعوا الله و اطیعوا الرسول، فوراً د کنارش موگه از رسول اطاعت کو. تقریباً از او بعد تقریباً د 14 جای قرآن فقط گفته از رسول اطاعت کنو، اصلاً د کنارش اطاعت از خدا را لا ناورده. د منی قرآن استاتستکس اطاعت که بوره انسان توخ کنه، پرسنتیج اطاعت از رسول خدا از خود خدا کده زیادتره. یعنی خداوند متعال می‌خوایه موره قد اطاعت از رسول امتحان کنه. اطاعت کنو از رسول از ما، اونو ټیم بس ما مفهمم که تو چی کار مونی. عزیزان گرامی، مو رسیدیم د غدیر. رسیدیم د غدیر یا نه؟ من کنت مولاه فهذا علی مولاه. از ما رسول خدا می‌خوای اطاعت کنی، بیا از علی اطاعت کنی. اونو ټیم ما مفهمم تو عبد استی یا نه. ببین د غدیر چطور رسیدیم. عزیزان گرامی، اینی است. بیا از مولا اطاعت کنو. مهمترین، حالا یک مطلب بود، د قول ما اور کٹ مونم، وری طرف دیگه مطلب خو. شمو خبرین عزیزان گرامی که د کوفه چند هزار نفر آدمای خوب خوب، چند هزار نفر آدمای خوب خوب د شهادت هم رسیدن. د منی کوفه د شهادت هم رسیدن. اینا کیا بودن؟ اینا امو کسایی بودن که خودون خو ره برای امام حسین اشته بودن. گفت مسلم خو نایب امامه، ای خو سفیر امامه، ای ره ایله کو، خودون خو ره برای حسین بیلین، خودون خو ره حفظ کنین برای حسین. اگر می‌خواین شهید شونین، در رکاب حسین شهید شونین. مسلم ره ایله کین، از مسلم اطاعت نکنین، از نایب امام اطاعت نکنین، برای خود حسین بیلین خودون خو ره. چی شده که اینا یک دنه شی د کربلا نرسیده؟ یک دنه از اینا د کربلا، اصلاً خدا نخواست اینا د کربلا بوره. اینا دستور، سلیمان ابن صرد خزاعی کلان از اینا بوده. سلیمان شهیدم که شدی، از او بعد خبرین که اینی چند هزار نفر د نام توابین قیام کدن، تمام شنم شهید شدن. اما ای سلیمان، تو که شهید شدی عزیز من، بنده خدا، چرا تو قد د کربلا مورفتی شهید موشدی؟ عزیز من، شهید شدنی بودی مورفتی جز اید. اگر تو مسلم را اطاعت مکدی، نایب امام زمان خو را اطاعت مکدی، د کربلا می‌رسیدی. تو هم نام تو منه شهدای کربلا امروز لکای مشد. تو را مردم مگفت سلیمان ابن صرد خزاعی علیه السلام، مصائب از تو خوانده مشد. اما چیکار کدن؟ خودون خو ره بیلین برای حسین، ای خو نایب شیه. ما خالی یک اشاره کدم برای جوانای عزیز، دیگایش خودونشون بفهمین دیگه. ما خالی اشاره کدم. از خودی مولا می‌خوای اطاعت کن، دستور گوش کنو عزیز من، دستور. باین بوریم د میدان کربلا. اصحاب ابا عبدالله الحسین تمام شان اینمی رنگ است عزیزان، غرق در دستور. و خبرین دوستای عزیز، بعد از اینکه مو فهمیدی از دستور از خدا گوش کنی، بعد از اینکه مو فهمیدی از مولا، ولی خدا که مولای مو شده، از او دستور گوش کنی، یک مشکل دیگه مونه. خبری چیه؟ تشخیص دستور. ولی خب دستور چیه؟ دستور مولا جان چیه؟ دستور چیه؟ دستور تو خیال کدی که یک توضیح المسائل د دیس خو ما بال کدم، فهمیدم که دستورات چی است؟ نه عزیز من، بعض اوقات دستور تشخیص سخت موشه. امزی خاطر تور خدا د دیس تو رساله میده، موگه اینی ریزه ریزه دستورا ره انجام بدی تا که قد امزینا تو پرکټس کنی، رشد کنی، قدرتمند شدی. وقتی که د شاو عاشورا وری صحنه رسیدی، او ټیم خود تو باید دستور تشخیص بدی. ما تو را برای ازی که د توضیح المسائل که د دست تو میدم، برای امزی د دست تو میدم تا که تو د کربلا دستور بتنی تشخیص بدی، تا که د منه کربلا وری سیچویشن تو سرگردان نباشی. اونجی تو را مولا دستور نمیده، چون کم که دستور سخت شد، مولا دستور نمیده به خدا. شاو عاشورایه، درو امام حسین چیکار مونه؟ برعکس وظیفه از اونا، خلاف دستور درو اونا را دستور میده، خلاف وظیفه‌شان درو اونا را دستور میده. موگه عزیزان، اگر می‌خواین بورین، بورین. اگر می‌خواین بورین، بورین. ما تکلیف را از بره شانه های شما بال کدم. اگر می‌خواین بورین. پوخ کن، اولاً اگر امام حسین می‌خواست اینا بوره، حکم می‌داد، اینا را امر موکد، خو اینا واجب بود برش که فوراً باش ده بورن، چون مولا امر کده، امر مولا مذاق نیه. دوماً امام حسین درو اینا ر چی موگه؟ ما تکلیف را از بری شانه هایشون بال کدم، می‌خواین بورین، بورین. یک مرتبه تمامشان به پای حسین افتادن که حسین جان، اجازت بدی خودون مو تکلیف خور مشخص کنی، اجازت بدی مو دستور تو رو تشخیص بدی که اینجا چی دستور داری. خدا امزی خاطر خو تو رو تربیت کده بود قد ریزه ریزه دستورات تا ده اینجی برسی. شب عاشورا می‌خوای تو ای مولا تو رو بگه که دستور از تو چیه اینجی؟ تو می‌خوای شب عاشورا از زبان مولا دستور بشنوی؟ مولا ناز داره، دستور نمیده تو را ای تیم. عزیزم، برو راحت باش موگه، مولا اینتر موگه. اما تو اگر نتنی شب عاشورا هم تشخیص بدی موضوع را، دستور را، دیگه چیکار موکدی تو؟ این همه سال چیکار موکدی تو درو؟ شب عاشورا هم می‌خوای نفهمی دستور چیه؟ اونجی بودن که خودون شی دستور تشخیص دادن، دستور تشخیص بدی. تیر ما از شیعیان علی ابن ابی طالب بود، آمد د منی خیمه امام حسین. قد امام حسین امده بود تا 9 محرم را، تا 8 محرم را امده بود، تا امزی روز را تیر ما امده بود قد امام حسین علیه السلام. اولین کس بود که برای امام حسین نوحه خوانده بود که باقی اصحاب موگفت تیر ما چرا نفوس بد می‌زنی؟ حالا یک وقت دیدم که امام شهید نشد. نه، این قدر تو که معرفت داشت، گفت شهید، شهادت حتمیه، تمام مو شهید شدنی استی. امیر مؤمنان پیشگویی کده، تمام مو شهید شدنی استی. اما وقتی که 8 محرم رسید، قد اصحاب ششته بود، گفت خوب، او وی ما کم ذره گندم و آرد و سامان و اینا داشتم، می‌خواستم ایر ببرم ده زن و بچه برسندنم. چون خبرم که خود ما شهید شدنی استم، پس بیر باید اینا رو ببرم ده زن و بچه برسندنم، تا که از ما بعد که شهید شدم کس ده فکر از اونا نیست. اصحاب گفت خب بر برسن. گفت نه، باید از مولا اجازت بگیرم. توخ کو، آفرین، یعنی دستور است، معرفت داره. موگه رفت ده خیمه ابا عبدالله حسین، رفت قد ابا عبدالله. گفت وقتی که برو بدر شد، درو گریه موکد تیر ما، درو گریه موکد. اصحاب گفت چی شده؟ اجازت گرفتی از حسین؟ گفت آن، امام اجازت داده. خب بس. گفت چرا گریه مونی؟ چرا گریه مونی؟ گفت وقتی که از ابا عبدالله حسین اجازت گرفتم که می‌خوایم برم به زن و بچه خو آذوقه برسندنم، حسین و فاطمه ما رو گفت که تیر ما، می‌خوای برو، لیکن زود واپس بیا ها. گریه موکد تیر ما، گفت ما این خاندان را می‌شناسم، اینا امی قسم یگو ره نموگه، امی قسم اینا. اینقدر حسین غریب شده، اینقدر حسین غریب شده. تیر ما، می‌خوای برو، اما زود بیا واپس. غربت حسین را می‌بینیم، تا حبیب از راه می‌رسه خوشحال موشه. حبیب آمده، آقا جان، یک نفر آمده. غربت را می‌بینید شما. خبر ده زینب می‌رسه، مای خوشحالی کده. برادر جان، خوشا به حال شما، یار دیرینه شما حبیب آمده. سلام من زینب را برسان ده حبیب. حبیب تا شنی زینب سلام رسنده، خود خو ره به خاک منه. ما کی باشم دختر علی مرا سلام بگه؟ غربت حسین. چقدر مظلوم ابا عبدالله، چی بکشه ابا عبدالله، خدایا. الله اکبر. او داستانی حاج عباس تربتی را ما هر سال موگم، این سال هم موگم شمو ره. موسوزه دل انسان برای حسین. حاج عباس تربتی هر سال موگه قافله موبرد ده کربلا. یک سال موگه وقتی قافله بود، ده غروب روز پنجشنبه رسید نزدیکای کربلا. کاروانیا گفتن که حاج عباس صبر مونی، صبح جمعه موری کربلا. حاج عباس گفت نه، شب جمعه حیفه، بایم بریم شب جمعه، شب زیارتی حسین است، بایم شب جمعه حرم ابا عبدالله حسین باشیم. کاروانیا راضی شدن، رفتن شب جمعه حرم ابا عبدالله حسین زیارت کدن، عزاداری کدن، ده صحن شیشتن، برای اکبر حسین روضه خواندن. وقتی که موگه واپس برگشتیم ده کاروانسرا، تمام مو خاو کدیم. حاج عباس تربتی موگه یک مرتبه ده حالت خاو بودم، دیدم کسی درو دروازه کاروان را، درو کاروانسرا را درو دستک میده. وقتی که واز کدم، یک نفر نورانی ایسته، چی موگه؟ موگه حاج عباس، آماده باش، حسین فاطمه می‌خوایه در کاروانسرا بایه، آماده باشی. موگه ما دویدم، کاروانی ها را بیدار کدم، ای مردم خوشا به سعادت شم، حسین فاطمه می‌خوایه بایه. موگه بعد از چند لحظه دیدم که صحن کاروانسرا روشن شد، حسین فاطمه تشریف آوردن. مولا خوش آمدین، صفا آوردین مولا جان. من که باشم که بر آن خاطر آتر گذرم، لطفا می‌کنی ای خاک درت تاج سرم. خوش آمدی مولا، خوش آمدی. مولا چی فرمایش داره؟ سه فرمایش داره مولا. اول چی موگه؟ ای عزادارا، ای زوارای حسین. مولا موگه حاج عباس، اول خو خوش آمدید موگه حسین شمارا. شما زائرین حسین هستین، خوش آمدید، خوش آمدید به کربلا. دویم نیشی چی است؟ موگه حاج عباس، وقتی که واپس وطن رفتی، او پیرمرد را سلام از مرا برسن. مولا جان، پیرمرد چی کاره؟ گفت حاج عباس، ای پیرمرد شاو که وقتی مجلس موشه، مایه دان دروازه چپلی های عزادار مرا جفت مونه. سلام حسین را برسن. حسین تو را سلام گفت، ای خدمتگار عزادار حسین. سیوم نیشی چیه؟ سیوم نیشی آتش می‌زنه در جگر. چی است یا ابا عبدالله؟ فرمود حاج عباس، ما یک خواهش از تو دارم، جانم به فدای تو ابا عبدالله. حاج عباس، از این بعد شب جمعه وقتی که حرم آمدی، تو مصائب اکبر مره نخوانی. چرا یا حسین؟ گفت شبهای جمعه مادر مه فاطمه مایه، مادر مه فاطمه طاقت شنیدن مصائب اکبر را نداره. حاج عباس، نخوان. یا فاطمه زهرا، ما موگم شما طاقت شنیدن روضه اکبر را نداشتیم، اما دلها بسوزد برای حسین. اون لحظه ای که صدای اکبر بلند شد، علیک منی السلام یا ابتا، بابا حسین. از صبح عاشورا تا به حالا هر شهیدی که حسین صدا می‌زد، حسین موگه مثل عقاب مورفت به طرف شهید. اما تا صدای اکبر را شنید، راوی موگه حسین چند دفعه از بره گور تام افرید، قد صورت بر زرزمین کرد. داغ جوان سخت ای عزادار، به خدا داغ جوان سخت است. چرا اکبر عجیب است؟ امام حسین موگه وقتی طرف میدان مورفت، موگه دیگه هیچی نموگفت، فقط بلند بلند یک کلمه رو موگفت: ولدی علی، ولدی علی، علی جان کجایی؟ چرا حسین پیدا نمی‌تنه علی را؟ چون موگه وقتی که فرق علی اکبر شکافت، خون بره چمای گوڑه افتاد. گوڑه بجای که علی اکبر را به طرف خیمگاه ببره، دمنه نرغه دشمن بردن. دشمنا شبیه پیامبر را گیر کدن، هر چی که ده دستشان بود زد. یکی قد نیزه می‌زنه علی را، یکی قد شمشیر. جنازه علی زیر سم اسبا پامال شد. حسین دشمنا را پس کرد، اما سر علی را بره بغل گرفت. راوی موگه فقط یک کار کد حسین، هیچ کار نمی‌تنست. موگه فقط صورت بر صورت علی گذاشت. ولدی علی، ولدی علی، بعد از تو بابا چیکار کنه؟ باز آخری جمله عزادارا، راوی موگه یک مرتبه مو چی دیدی؟ پرده خیمه پس موشه، یک زن به طرف قتلگاه می‌دوه. خدایا، ای کیه؟ ای زینب استه. زینب چرا طرف قتلگاه موره؟ چون زینب خبر داره اگر زینب نوه، حسین صورت از صورت اکبر بال نمونه. این علیه که روح از بدن خارج شده. الا لعنة الله علی القوم الظالمین. وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. پروردگارا، خدایا به حق جوانی آقا ابا عبدالله، خدایا به حق اکبر حسین تعجیل در فرج آقا امام زمان بفرما. خدایا به حق جوان ابا عبدالله الحسین با مغفرت گناهان من قلب امام زمان از ما راضی و خوشنود بگردان. خدایا به حق جوان ابا عبدالله الحسین گناهان کبیره و صغیره پدران، مادران، ذوی الحقوق، اساتید، جمع حاضر ببخش و بیامرز. خدایا به حق اکبر ابا عبدالله الحسین حاجات شرعیه همه مؤمنین، مؤمنات، ملتمسین دعا، بالاخص جمع حاضر برآورده با خیر بفرما. خدایا به حق اکبر آقا ابا عبدالله الحسین مشکلات، مسائل، گرفتاری های همه مؤمنین، مؤمنات، ملتمسین دعا، بالاخص جمع حاضر برطرف بگردان. خداوندا به حق آقا علی اکبر علیه السلام مریض های همه مؤمنین، مؤمنات، مریضان مورد نظر، سفارش شده ها، خیلی ها برای مریضا التماس دعا گفتن. خدایا همه آنها را شفای کامل و عاجل عنایت بفرما. پروردگارا به حق جوان آقا ابا عبدالله الحسین جوانای از این قوم را در راه خودت هدایت بفرما. پروردگارا جوانان همه عالم را توفیق زمینه سازی ظهور امام زمان عنایت بفرما. پروردگارا به حق آقا علی اکبر علیه السلام مشکلات اقتصادی و مشکلات روزگان جوانان عزیز از مو ره به احسن وجه برطرف بگردان. خدایا به حق جوان آقا ابا عبدالله الحسین اسباب و وسایل ازدواج جوانان عزیز از مو ره فراهم بگردان. پروردگارا به حق آقا علی اکبر علیه السلام به همه مادرها و پدرها توفیق تربیت مهدوی بچه ها عنایت بفرما. پروردگارا به حق آقا علی اکبر علیه السلام سفر همه مسافرین، مسافرین مورد نظر، بالاخص سفر زواران ابا عبدالله الحسین علیه السلام بی خطر بگردان. پروردگارا به حق آقا علی اکبر علیه السلام دشمنان عزاداری و دشمنان عزاداران سید الشهدا در سرتاسر عالم، بالاخص در مملکت عزیز پاکستان نیست و نابود بگردان. پروردگارا عزاداران سید الشهدا در سرتاسر عالم، بالاخص در مملکت عزیز پاکستان در حفظ و امان خودت نگهدار. خدایا کسانی که بر علیه دین و مذهب، کسانی که بر علیه اقدار الهی و انسانی کار مونن، اگر قابل هدایت نیستن، نیست و نابود بگردان. پروردگارا به حق آقا ابا عبدالله الحسین رزق و روزی واسع و حلال نصیب همه مؤمنین، مؤمنات، ملتمسین دعا، جمع حاضر عنایت بفرما. ربنا تقبل منا إنك أنت السميع الدعاء. رحم الله من قرأ الفاتحة مع الصلوات.